ايڊريس ته مون کي پڙهي ٻڌاء. ڏي خبر ڀئو پڙهڻ ۾ نٿو اچي ڇا؟ اي مون کي سمجهه ۾ نٿو اچي مان پڙهيل ئي ناهيان. ها پڙهيل ناهين يعني ڪي انپڙهه جاهل آن پوء ايتري دير ڇو لڳائي اڌ ڪلاڪ تون مڻ مڻ ڪري پيو. موڳو ته ڪچهري ۾ بيهي رهيو آ مان کي ڏاڍي اڃ لڳل آ ٻه ٽي ڍڪ بوتل جا ته هڻي وٺان. ها. مان آهيان پرديسي هتي ڪوئي ماڻهو ظاهر به ڪونهي مان ڪنهن کان ايڊريس پرڻ آهيان. ڇاڏي يار منهنجي دير ٿيندي پئي آ مهمان گهر ڏي آيا ويٺا آهن برياني جون بوتلون وٺتي ويندو آهيان گهر. مٿي ڪهڙا اشارا ڪرين ٿو؟ مٿي اشارا ڪونه ٿو ڪريان ڀائو، مانجي ٽڪڻ تي مڇر ويهي رهيو، انجي ڪري مان پنهنجو مڇر ڀڄايان پيو. ڏاڏي منهنجي جان ته مان هاڻي وڃان، وڏي گرمي پئي آ. ها وڃ وڃ وڃ، اڻ پڙهيل جاهل ڪنهن جاء جا ڄٽ. وڏو آيو مهمانن کي بوتلان برياني کارائڻ آيو، ان کي خبر ئي ڪونه لڳي بوتلان برياني چورائي وٺ. ابو اڙي چنبو ڇو هنيوئي؟ حرام خور تون اتي بوتلون ڇو پيتيون؟ تون به همراهه سان ائين ڪچهري ڪرين بيٺو ڄڻ رشتو وٺين ٿو. مان کي اڃ لڳالي مان تري بوتلان پيتيون. هاڻي حرام خور هي برياني مون کي ڏي، ڪٿي اهو پرايو پٽ پڄي نه اچي، اهڙو ڪٽڪو ڏيندوس. موڳا هاڻي ڪاوڙ نه ڪر، مان کي اهو ٻڌاء هن بوتلان ۽ برياني جو ڇا ڪرون؟ ته هي برياني ويچون ٿا ۽ بوتلون به ويچون ٿا، کوڙ سڄا پاڻ کي پئسا ملي ويندا. ها، مان ايتري محنت ويچڻ جي لاء ته ڪونه ڪئي. منهنجي پيٽ ۾ ڪتا ٿا ڀونڪين، مون کي ڏي برياني ته مان کاوان. چريو ته نه ٿي ويو آن، هتي برياني تون کائيندين؟ پرايو پٽ پڄي آيو نه ته پنهنجي چٽڻي ڪڍي وٺندو. باقي موڳا ڪاٿي کائون؟ مان وٽ هڪڙي خفيه جڳهه آهي، اتي ٿا هلون، اتي ويهي ڪري مزي سان برياني کائينداسين، بوتلون به پينداسين. هل هل. ها پوء حرامخور هڪڙي بوتل مون کي ڏي، اچ مون سان. اڄ اهڙي طريقي برياني يا بوتلان همراهه جون چورايون ڪو خبر ئي ڪونه پيس. ها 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 آئيڊيو اهو شيطاني کوپڙي جو هيو ۽ چالاڪي تو جي هئي. رمون ايڏي دير ڪري ڇڏي آ هوٽل تي ڇا پاوا تيار ڪرائي ٿو ڇا اڪيلي ويٺي مون کي ته ڀؤ ٿئي ٿو. چاچا مٽر مان اچي ويس. اچي وئين؟ تنهنجي لاء بوتلون ۽ چٽ پٽي برياني وٺي آيو آهيان. برياني آندي ٿي؟ ها. اچ ويهه ويهه ويهه. ها بوتلون ڪاڏي ويون؟ شايد رستي ۾ ڪري پيون هونديون. بوتلن جي خير آ تون برياني کول برياني کول. هي وٺ تون برياني کاء. هن ۾ ته سڪا پن آهن. ها هي ڇا ٿي ويو مان ته برياني وٺي آيو هوس. توهان مهمانن سان اها عزت توهان مهمانن جي ڪندا آهيو ها توهان مهمانن کان منگائي ڪري سڪا سڪا پن کارائيندا آهيو ها. ويهه مان ٻي برياني وٺي اچان ٿو مان پاڻ وجهي ايندس. بس مان هاڻي نٿو ويهان تنهنجي مهماني نٿو کايان هيڏا پن اسان کي کوائين ٿو مان نٿو کايان هل. هيڏا سارا پئسا ڀريم بوتلون مانجي ويون برياني به وئي. ها مهمانن جي اڳون عزت منهنجي ٽڪي جي نه رهي آ. هي وڻ وارا پتا منهنجي خيال ۾ انهي گنجي وڌا هوندا. گنجو مون کي ملي وڃي ان جي گنج مان هي دول وڳي وڄائيندس. ها. وڏي ٽيسٽ ٿس برياني ۾ يار. تون انهي همراهه کان ڪهڙو ايڊريس پڇين پيو؟ حرام خور ايڊريس ڪونه پڇانس پيو. مان ته ان سان ڊرامي بازي ڪئي. مان چيو ان کي ڳالهين ڳالهين ۾ ڦسايون بيٺو رهان ۽ تون ان جا مٽيريل کڻي وٺين. مون کي ڳالهين ڳالهين ۾ بيوقوف ڪري ۽ برياني ۽ بوتليون منهنجون چورائي ورتيون ٿا. هيڏي ڪر. ها. هي ڪيڏو اچ. ۽ منهنجي وڻ وارا پتا مون کي ڏنا ٿا وي. هي وڻ وارا پتا توکي کائڻا پوندا. موڳي جي مار، خبر نه چار.